جان غریبان، بو غریبان نظر ائدگن. گئت حالیم حسینه، بو زاماندا خبر ائتگن. قشنگ آغلاییرسیز، گؤرورم گوشه کناریندا. بیز ده قوی بو کیرلنه دئییل. حضرت مسلم 30 نفرله گئتدی، نماز مغربی قیلدی. بیر لحظه منیم اوخوماغیمی دا بهانه ائله. قلبی آپار او صحنه‌یه، گؤر نه قیامتیمیش، یا الله. بیر نماز مغربی قیلدی. دولاندی، باخدی، گؤردو 30 نفر ده گئدیبلر. هئچ بیر نفر قالماییب. الکوفی لا یوفیق فهمینده وفا یوخدور. دئییر، آقا نماز عشانی دا قیلدی. دوردو، مسجددن خارج اولدو، باخدی، گؤردو فقط مسلم اؤزو قالیر، بیر ده او ویران قالان مرکبی. دئییر، ائله باخدی او مرکبینه، دئدی: «حیوان، اؤزومون هئچ یئرده یئریم یوخ، سنی هارا آپاریم؟» یا حضرت مسلم، آخی اؤزو غریب دئییل، مجلسی ده غریبانه‌دیر. گؤر نه قشنگ آغلاییر، التماس دعا. دئییر، لگامینی سالدی اوستونه، دئدی: «حیوان، گئت، بلکه روزین اولا بیر کیمسه ضامنی.» اؤزو دوشدو کوچه‌لرین کناری ایله یاواش-یاواش گلیر، الله. باغلاندی ائولرین قاپیسی، ایش قالیب سنه. رحمت قاپین کی باغلی دئییل، چاره قیل منه. آه، غربت چکنلر بیلیریز، آخشاملار اولاندا غریبین اوره‌یی سینار، حالی برهم اولار. دئییر، مسلم ابن عقیل ائله بو کوچه‌دن او کوچه‌یه گئدیر، یا الله. رفیق ائوینه گئدیم، یا کی یولداشیم ائوینه. آتام ائوینه گئدیم، یا کی قارداشیم ائوینه. یا الله. ای صاحب خانه، سنی تاریم به شب تار. گل قاپییا، الله رضاسی ایله سؤزوم وار. ای زبان زار، بگو ناله‌ی زار ندار. شکوه کیمدن ائیله‌رک بو گئجه فریادی ندار. نه سببدن بو گئجه وقتی بئله ویران زایار. تکیه وئرمیشسن بو دیواره، بویور مطلب نه وار؟ ای ضعیفه، خوار ائدیبدیر بو گئجه دوران منی. طالعیم بو کوچه‌لرده گزدیریر ویران منی. آب کوثردن، علی‌دن، ای آنا، لانه‌بند، گر ائدن بیر کاسه سویا بو گئجه مهمان منی. گل ای هوانه غمدن دولان فغان ائیله. بو سویو مندن آلیب ایندی نوش جان ائیله. ولی کی تئز بو مکاندان کئچیب گئدک واری. مبادون چوخ ایسن اساس گرفتاری. غریب و زار و گرفتارم، ای مسلمانلار. جهاندا گؤر نئجه من خوارم، ای مسلمانلار. کی هر یئره گئدیرم، قاپیدان قووورلار منی. غریب و زار کی نالانم، ای مسلمانلار. آناجان، سؤال من ائدرم، ای آنا، عیان ائیله. گؤروم نه طایفه‌دنسن، منه بیان ائیله. جوان غریب کنیز فاطمه‌نم، نه تو نام نور، پیغمبریم محمد، اللهم. علی امام نور، بو گون امام زمان نور، شهنشهرم فدانیم آدینا حضرت امام حسین. آناجان، دیلیمده کلمه‌ی توحید و اهل قرآنم، سنه قوناغام آناجان، اؤزوم مسلمانم. اگرچه کوفه‌ده خوارم، حجاز سروریم، حسین فاطمه‌نین من وفالی نوکریم. بویور و گل، تؤکمه گؤزلریندن یاش، منم حسینانین نوکری، نه ده قره‌باش. حسین نوکری اولسان کی خاطرین عزیز، منم زمانه‌دار شاه کربلایا کنیز. ولی کی بیر گدا ائیلر غریبی ملول، بئله دئیرلر اولور حاجلاری دعاسی قبول. دئیرلر کی کوفه‌ده، کوچه‌لرده قالیر. بو گئجه زحمتینی قیل قبول، خوش، ناخوش. صاباح اولاندا گؤره‌سن.